ملک میں بڑھتی ہوئی مہنگائی اور ایچ ای سی کی جانب سے کم فنڈز کی فراہمی پر یونیورسٹی آف تربت نے اپنی فیسز میں 100 فیصد اضافہ کر دیا۔ فیسوں میں اضافہ کرنے کے خلاف بلوچ اسٹوڈنٹس الائنس تربت کی جانب سے جمعرات کو دوسرے روز بھی یونیورسٹی آف تربت کے مین گیٹ کے سامنے کیمپ لگا کر احتجاج کیا جا رہا ہے۔ احتجاجی کیمپ میں طالبات بھی شامل ہیں۔ احتجاجی کیمپ میں موجود بی ایس اے کے رہنماؤں نوید تاج اور حمل بلوچ نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ آئیے آپ کو بھی سنواتے ہیں۔ جی، انچوش کہ مئے یک الائنس جوڑ بوت، انچو کہ سے تنظیم آں، بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی تربت زون، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار تربت زون و بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن تربت زون۔ اے الائنس کہ مئے جوڑ بوتا، ایشی ءِ کہ مئے ایجنڈا ہستیں صاف کلیئر ایں کہ ہرچی انو ای کہ نوکیں فیس اسٹرکچر تربت یونیورسٹی وتی دیما آورتگ، ای الائنس کہ ہستیں ای فیس اسٹرکچر ریجیکٹ کنت، آئی ءَ را من نہ منیں۔ مئے کہ پوائنٹ ہمیش، ڈیمانڈ مئے گوں یونیورسٹی ءِ انتظامیہ ہمیش کہ فیس اسٹرکچر منگ نہ بیتیں۔ یونیورسٹی بیتیں چنانچہ یونیورسٹیانی وتی ڈیوریشن ءَ چہ ہما یک کہ ایکٹ ہستاں، وتی ہما قانون ہستیں، ہما قانونانی مطابق چیزاں بڑھائینت کت کنت۔ مطلب وتی فیس کہ اسٹرکچر بھی آئی بڑھائینت کت کنت۔ انچو کہ بلوچستان یونیورسٹی بزوری گڑا آ سک کوہنیں۔ و تربت یونیورسٹی کہ ہستیں انو 10 سال پورا ایں، و دہیں سالاں چی آئی اگہ فیس نہ بڑھائینتا، و اشی کہ اگہ بڑھائینی گڑا اینولی کہ ہستیں آ 10 پرسنٹ، مطلب وتی بلوچستان گورنمنٹ ایکٹ ہستیں 2022 پاس کنگ بی، آ 10 پرسنٹ بڑھائینت کت کنتیں۔ یونیورسٹی آف تربت ءَ کہ ہستیں نوکیں کہ سیمسٹر ءَ چی یک نوکیں یک فی اسٹرکچر دیما آرتا۔ آ فی اسٹرکچر ءِ توکا یونیورسٹی آف تربت ءَ چیزی ڈپارٹمنٹسانی فیساں اسے 8 سے 10 ہزار بڑھائینتا، چیزی اسے 5، 6 ہزار بڑھائینتا۔ اور ایشی ءِ علاوہ کسے ٹرانسپورٹ فیس کہ پیسرا استیں سیمسٹری 250 بوتا اور ٹوٹل کہ اسٹوڈنٹ استیں ڈگری پاس آؤٹ کتا، آئی ءَ را استیں 2000 کلدار ٹرانسپورٹ فیس کپتا۔ بلے ایشاں انو استیں ایشی ءَ را بڑھائینتا، ایشی ءَ را استیں 40 ہزار تک برتا۔ سیمسٹری 5000، 4000 استیں ایر کتا ہر روٹ ءَ۔ مئے تربت یونیورسٹی ءِ مقصد ہمے بوتا کہ ادا غریب ءِ چک بوانی، ادا امیر ءِ ایلیٹ کلاس ءِ وہ چک ویسی ادا نوانی۔ بلے مرچی اسے تربت یونیورسٹی انچو کمرشلائز بوتا کہ استیں آئی ءِ فیس ہمے حدا بڑھائینگ بوتا کہ استیں آ اسٹوڈنٹ کس اپروچ کت نہ کن و کس ادا وانت کت نہ کن۔ آل پارٹیز کیچ کے ایکٹنگ کنوینر محمد جان دشتی کی قیادت میں ایک وفد نے تربت یونیورسٹی میں جا کر طلبہ کے احتجاجی کیمپ میں یکجہتی کا اظہار کیا۔ اس موقع پر طلبہ نے فیسوں میں اضافے سے اپنی مشکلات اور تحفظات سے آگاہ کیا۔ بعد ازاں آل پارٹیز کیچ کے وفد نے تربت یونیورسٹی کے پرو وائس چانسلر منصور احمد بلوچ اور رجسٹرار گنگزار بلوچ سے ملاقات کی۔ انہوں نے آل پارٹیز کیچ کے وفد کو آگاہ کیا کہ فیسوں میں اضافہ مجبوری میں کیا گیا ہے۔ وائس چانسلر اپنے بھائی کی وفات پر اپنے آبائی علاقے میں تعزیت پر بیٹھے ہیں۔ وہ جوں ہی آئے گا، فیسوں کے مسئلے پر بہتر فیصلہ کر سکیں گے۔ اس موقع پر آل پارٹیز کیچ کے رہنما مشکور انور نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ تو ما سرپد باں کہ استیں ای کہ پیسانا ای پیما کہ استیں بڑھائینتا، ای چو ریشنلائز کہ استیں انکریزنگ ہی نہیں۔ او پرچہ کہ مئے کیچ ءِ مخلوق ءِ توکا کہ استیں چوشیں ملائیں کہ استیں عام مخلوق ءِ توکا گنجائش نہیں کہ آ اے کہ استیں پیسانا افورڈ کت بکاں یا اے گنجائش ءَ چہ کہ استیں ڈن نہ، خاص طور اگہ یک گونڈوے ہم کہ استیں پیساں بدنتیں، آ کہ استیں 30، 40 ہزار ءَ چہ گیش ءَ بنتیں۔ تو یک ماتے ءِ پتے ءِ اگہ سے چار چک بہ بنت تو آئی ءِ واستہ ممکن ہی نہیں کہ استیں تربت یونیورسٹی ءَ کہ استیں آ بوانی۔ تربت یونیورسٹی ءِ جوڑ کنگ ءِ مقصد آ گریب ءِ چک ءَ کہ استیں دیما برگ و آئی ءَ را کہ استیں وانینگ تاکہ کہ استیں آئی ءِ حالت زندگی کہ استیں بہتر بہ بی۔ تعلیمی حلقوں کا کہنا ہے کہ تربت یونیورسٹی مکران ڈویژن کا اہم تعلیمی ادارہ ہے، اس کی وقار اور معیار کو برقرار رکھنے کے لیے یونیورسٹی انتظامیہ اور اسٹوڈنٹس کو مل بیٹھ کر یونیورسٹی میں فیسوں کا مسئلہ گفت و شنید اور افہام و تفہیم سے حل کرنا چاہیے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔